پچھلی دفعہ ڈاکٹر خالی تیرے چھوڑ میں کو خالی بلا ہے جتنی مجھے کاش کون نے اوری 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 تے گجڑا میں 5000 دتا بھائی وانی کو ڈاکٹر کو دے تے ڈاکٹر کو نہیں او تے میں موٹر سائیکل تے پیٹرول پوائے تے میں اگا بلا اگا پیسے لا چھوڑے ان کپڑے سوایا میچا کپڑے سوایا میچا جی میں پیو تے او میں پوتر آ ڈاکٹر دے ڈاکٹر کو دیو کاش پورا 5000 روپیہ ای وی ٹھیک ہے مہربانی چوہدری صاحب ہاں ایکدم کراشم کنا اے ڈاکٹر تک بہت بڑا تھی کہ عمر تے تکا دے تھوڑے ج لاندی اگر چوہدری ہوے نا ہاں ڈاکٹر دی لوڑ کون ڈاکٹر ڈاکٹر لانت پوی نہ دیکھی بات کی مخیر تے ڈاکٹر کٹا نہ بلا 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 ڈاکٹر جگہ